السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سلام لینا سنت، جواب دینا ہر مسلمان تے فرض ہے. سلام دا جواب بلند آواز نال دیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں اپنی بات کا آغاز حمد باری تعالیٰ سے کروں گا. جس بھائی کو جملہ اچھا لگے بلند آواز سے سبحان اللہ کہہ دیجئے گا. اللہ اللہ بول بندے، اللہ ہی اللہ پیارا. اللہ اللہ بول بندے، اللہ ہی اللہ پیارا. ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا. اللہ اللہ بول بندے، اللہ پیارا. ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا. ایک الہ کے سامنے، ایک الہ کے سامنے سر کو جھکانا سیکھیے. ایک الہ کے سامنے سر کو جھکانا سیکھیے. اوہو داتا اوہو مالک، اس کا ہو کر جی لیے. قبروں کا احترام ہے لیکن، قبروں کا احترام ہے لیکن سجدہ نہیں گوارا. ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا. اللہ اللہ بول بندے، اللہ ہی اللہ پیارا. ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا. ہمارا داتا خدا اور کیا چاہیے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. رہنما مصطفیٰ اور کیا چاہیے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. رہنما مصطفیٰ اور کیا چاہیے. جن کے کہنے سے باب بہشت کھلے، جن کے کہنے سے باب بہشت کھلے. ہم کو ان کے سوا اور کیا چاہیے. ہم کو ان کے سوا اور کیا چاہیے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. رہنما مصطفیٰ اور کیا چاہیے. جے کرنا دیدار مدینے والے دا، جے کرنا دیدار مدینے والے دا. بن جاتا بے ادار مدینے والے دا. اے تیرے حج نمازاں اے روزے بندیاں کس کارے. تیرے حج نمازاں اے روزے بندیاں کس کارے. جے نہیں دل وچ پیار مدینے والے دا، او جے نہیں دل وچ پیار مدینے والے دا. جے کرنا دیدار مدینے والے دا. بن جاتا بے ادار مدینے والے دا. عرش فرش تے اے مشرق مغرب جگ سارا. عرش فرش تے اے مشرق مغرب جگ سارا.
پاسے پرچار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا عرش فرش تے اے گورا کالا جو بھی ہے عرش فرش تے اے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا ہر کوئی حبدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا او ندا کر دل نہیں لگدا کدرے وی او ندا کر دل نہیں لگدا کدرے وی ہائے تکیا جنا گربار مدینے والے دا ہائے تکیا جنا گربار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا ہے جنتی ہر یار مدینے والے دا جنتی ہر یار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا السلام علیکم